अगर बंदा कुरान पढ़ता है तो इसका मतलब है अल्लाह करे वो तर्जमे नाल पढ़े तो कुरान पढ़न तो बाद कम से कम वो ज़ात वो जिंदगी कुछ ना कुछ कुरान हकीम के असरात नज़र आने चाहिए। जिस तरह बंदा खुशबू लाने वाले के करीब भी चंद मिनट बैठा रहे तो उठ के टुरे तो थोड़ी बहुती खुशबू वो महसूस होती है कि किसी ऐसी जगह पर बैठा रहे। सीरत अहले बैत वास्ते भी ज़रूरी है कि जो बंदा सीरत अहले बैत सुनता है उसकी जिंदगी में चूँकि ये नूर बशर बने ही साड़ी हदायत वास्ते। ये जो नूरानी हस्तियाँ ने ये बशर बनिया साड़ी हदायत वास्ते। उस नूर दे नूर रहिंदे तो फिर वो नूरियां तक रहिंदे। साढ़े तक हदायत पहुँचाने वास्ते कोई नूर बाप बन गया है, कोई नूर बेटी बन, कोई नूर दामाद बन गया। वो फिर ये बशरीयत चाहे ने ताकि ये लोग सानू वेख के ते कम से कम जांचते सीख लैन कि ज़िंदगी किवें गुजारन। ज़िंदगी गुजारन का तरीका लक़द कान लकुम फ़ी रसूलिल्लाहि उस्वतुन हसना। शान मैं पढ़ देना जनाब सईदा की शान की मैं एक ही दलील अज देनी चाहना, लेकिन मैं चाहना कि कम से कम एक पैगाम जरूर पहुँचे कि ये हस्तियाँ जिहड़ियां नूरानी हस्तियाँ सन ये फिर बशरीयत जामा पहन के तशरीफ लियाए ने। जिमें सरकारे दो आलम अगर नूर ही रहिंदे तो सानू तो दंद साफ करने की जाँच नहीं सी। वो बशर बने ने मसवाक की तो सानू पता लग गया, वज़ू किया ने सानू पता लग गया। ऐसो मैं समझना कि जनाब सैयदा का बेटी की शक्ल चाउना, सरकार दो आलम का बाप की शक्ल चाउना और हज़रत अली अलैहिस्सलाम का जनाब सईदा के शौहर की शक्ल चाउना कम से कम ये हदायत तो साढ़े वास्ते कुछ ना कुछ होनी चाहिए और उतरे ही हदायत वास्ते। मिसाल के तौर पर सरकार दो आलम ने बेटी की शादी की है। ये बड़ी अहम गल है मुआशरे में बेटी की शादी करना। एक दामाद हजूर का मुआशरा वो सी जो धीआं दफन कर देंदा सी। मुआशरा वो सी जो धीआं दफन करता सी साड़ा दामाद कोई ना बने। अल्लाह ने पैगंबर नूं बेटी ते दामाद ही ऐसे दिते ने। बेटियां नूं दफन करने वाले बेटियां नाल प्यार करन लग पे ते दामाद नूं गालियां समझण वाले दामाद नूं सराहने बन लग पे। ਇਹਦਾ मतलब है अगर कोई बेटी की कायनात ते इज्जत बनी है तो वो सबब का नाम बतूल है। जे कोई दामाद सराहने बैठा है तो वही वजह का नाम अली इब्न अबी तालिब। बहुत शुक्रिया जनाब। अच्छा असां कीता कि असी चूँकि हिंदुस्तानी मुआशरे पैदा होए तो माफ़ करना ये सदा तो उजाम है ना। शाह जी शराज साहब बैठे ने, शाह जी बैठे ने, इन्होंने वड्डिया ने आके सानू कलमा पढ़ाया है। वो कलमा असां पढ़ लिया पर मैं साहब एक लाया है भई कलमा शलमा पढ़ लिया तो नमाज भी शुरू कर ली, रोज़ा भी शुरू कर लिया। वो जो कुछ विचों साडे कढ़ के सुटना चाहते सन वो अजे भी साडे विच। मैनू माफ़ करना ये सही जी मैं सईदा की गल नहीं कर रहा, मैं अपनी गल कर रहा, कुछ महसूस करके मैं कर रहा। साडे विचों वो जिहड़े रिवाज सन जी हिंदुस्तान के वो सईद कढ़ना चाहते सन। मैं तो मिसाल देना हज़रत शहबाज कलंदर ने इत्थे आके पहला दफ वजाई तो बंदे कट्ठे होए ने तो उन्हें आख्या वो एक मुहम्मद आखिरी नबी है, अली ओदा वसी। अल्लाह एक मुस्तफा ओदा आखिरी नबी है तो अली ओदा वसी। वो असा हुण तक ना जी जो उन्हें दसे है दफ तो असी पक्के हैं वो जरूर वजानी है। वो जो दसे है वो तो ना वजाई से बंदे कट्ठे करने लई बंदे कट्ठे करें बिच कोई पैगाम भी तो ऐसी ना बिल्कुल इंज की गल है कि असा ना जी कलमा शलमा पढ़ लिया। वो जो रिवाज सन ना हिंदुस्तान के वो साडे च अजे भी मौजूद ने, मेरे च भी तो तुहाडे च भी। मैं नस्ल किसी बंदे नूं नहीं देना, दुआ मेरा हक है। अल्लाह करे जिमें असी नमाजी हो गए हैं, जिमें असी रोज़ादार हो गए हैं, जिमें असी अलहमदुल्ला हाजी हो गए हैं। जेड़े भी बंदे रोज़ा 10 मिनट पूरा खोलन या पर छड्डो उस गल, रोज़ादार हो गए हैं, हाजी हो गए हैं, नमाजी हो गए हैं। अल्लाह करे तो वो जिहड़ी सीरत सानू दसी गई है ना वो सीरत विचों भी कुछ हिस्सा साडे हिस्से च आ जाए। ये बहुत बड़ी बात है। जे साडे चों हिंदुस्तान वालियां रसूमात निकल गई होंदियां तो फिर बंदे की आंदे ने पुत्र जायदाद दे वारिस हुंदे ने ते जिहड़ियां धीआं हुंदियां ना जी ये मैं रोज़ सुनना ये मंजी दियां वारिस हुंदियां ने ते या कफन पेकियां दा बनदा। शाबाश है तुहाडे जम्मण ये गल कित्थों कढ़ लई जे कि ये मंजी दियां वारिस हुंदियां ने
ਤੇ ਧੀਆਂ ਮੰਜੀ ਦੀਆਂ ਵਾਰਸ ਤੇ ਕਫਨ ਦੀਆਂ ਵਾ। ਪਹਿਲੀ ਗੱਲ ਤੇ ਇਹ ਵੇ ਕਿ ਜਿਸ ਬੰਦੇ ਦੀ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਸ ਖਿਦਮਤ ਕੀਤੀ ਹੈ ਉਹਦੇ ਕੋਲ ਕਫਨ ਵੀ ਨਹੀਂ ਪੈਂਦਾ। ਪੇਕਿਆਂ ਦਾ ਕਫਨ ਲੈ ਕੇ ਆਉਣਾ ਹਿੰਦੁਸਤਾਨ ਦੀ ਰਸਮ ਹੈ, ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਦੀ ਕੋਈ ਗੁੰਜਾਇਸ਼ ਨਹੀਂ। ਪੇਕਿਆਂ ਪਾਣਾ ਤੇ ਪਾ ਲੈਣ, ਇਹ ਕਫਨ ਦੇ ਜ਼ਿੰਮੇਦਾਰ ਨੇ, ਹੋਰ ਕੋਈ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਨਹੀਂ। ਇੱਕ ਤੇ ਕਫਨ ਦੀ ਜ਼ਿੰਮੇਦਾਰੀ ਉਠਾ ਲਈ ਤੇ ਤੂੰ ਕਫਨ ਤੇਰਾ ਬਣਦਾ ਹੈ, ਕਫਨ ਤੇਰਾ ਬਣਦਾ ਹੈ। ਕੁਰਾਨ ਤੇ ਮੇਰਾ ਹੱਥ ਹੈ, ਇਹਦੀ ਵਿਰਾਸਤ ਬਣਦੀ। ਨਹੀਂ ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਦੇਣਾ। ਜਦੋਂ ਇਹੋ ਜਿਹਾ ਮਸਲਾ ਕਰੀਏ ਤੇ ਕਈ ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਤੇ ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਆਖਿਆ ਹੋਣਾ। ਜਦੋਂ ਸਮਝਿਆ ਨਾ ਮਫਾਦ ਤੇ ਸੱਦ ਪੈਂਦੀ ਹੈ, ਫਿਰ ਆਉਂਦੇ ਤੈਨੂੰ ਕਿਸੇ ਆਖਿਆ ਹੋਣਾ ਇਹ ਗੱਲ ਤੂੰ ਕਿਉਂ ਕੀਤੀ ਹੈ। ਇਹ ਕੁਰਾਨ ਹੈ ਜੀ, ਮੈਂ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਦੇਣਾ। ਇਹ ਜਿਹੜਾ ਨਾ ਪਹਿਲਾਂ ਤਾਂ ਜੇਜ਼ ਹੀ ਕੋਈ ਨਹੀਂ ਇਸਲਾਮ 'ਚ। ਚਲੋ ਭਾਈ ਜੀ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਸਲਾਮ 'ਚ ਜੇਜ਼ ਕੋਈ ਨਹੀਂ, ਇਸਲਾਮ 'ਚ ਜੇਜ਼ ਦੀ ਕੋਈ ਨਹੀਂ। ਅੱਛਾ ਤੁਸੀਂ ਕਦੀ ਅਖਬਾਰ ਸ਼ਬਾਰ ਪੜ੍ਹਿਆ ਹੋਵੇ ਤਾਂ ਕਦੀ ਕਾਨਫਰੰਸਾਂ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਜੇਜ਼ ਦੇ ਖਿਲਾਫ। ਉਹ ਖਲੋ ਕੇ ਕੀ ਆਂਦੇ ਨੇ, ਜहेज की लानत को ख़त्म किया जाए। ਜਿਹੜੀ ਲਾਨਤ ਹੋਵੇ ਉਹ ਜਾਇਜ਼ ਤਾਂ ਨਹੀਂ ਨਾ ਹੁੰਦੀ, ਉਹ ਕੋਈ ਖੁਸ਼ੀ ਦੀ ਗੱਲ ਹੁੰਦੀ ਹੈ। ਜਿਹੜੀ ਹੈ ਹੀ ਲਾਨਤ, ਜहेज की ਲਾਨਤ, ਜहेज ਇਸਲਾਮ ਵਿੱਚ ਕੋਈ ਨਹੀਂ। ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਚੁੱਪ ਕਰਕੇ ਸੁਣਦੇ ਨੇ ਇਸ ਗੱਲ ਨੂੰ, ਇਹਦਾ ਮਤਲਬ ਹੈ ਉਹਨਾਂ ਸੀਰਤ ਬਤੂਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ, ਸੀਰਤ ਰਸੂਲ ਵੀ ਕੋਈ ਨਹੀਂ ਪੜ੍ਹੀ। ਮਿਹਰਬਾਨੀ ਕਿਬਲਾ ਮੇਰੇ मोहतरम सामीन, ਜਿਹੜਾ ਬਣਦਾ ਉਹ ਨਹੀਂ ਬਣਾਉਣਾ। ਕਫਨ ਬਣਦਾ, ਮੰਜੀ ਬਣਦੀ, ਸ਼ਾਬਾਸ਼ ਤੇਰੇ ਮੋਏ ਦੀ ਮੰਜੀ ਤੇ ਛੜ ਨੂੰ ਤੇ ਜਾਣ ਲੱਗਿਆ ਕਿ ਕਫਨ ਪਾ ਛੜ ਤੇ ਹੱਕ ਅਦਾ ਹੋ ਗਿਆ। ਆयत पढ़ना, फिर मैं पढ़ना अगली गल। अल्लाह पाक इरशाद फरमाते ने सूरह मुबारका मेरे को जनाब निसा है, आयत नंबर 7 है जी। खालिक फरमाता है लिर्रिजाली नसीबुम मिम्मा तरकल वालिदानी, और मर्दों का हिस्सा रखा गया है जो कुछ वालिदैन छोड़ के जाएं। मर्द ते बोलो, अगली गल तो अगे होनी है। मैं कहना मर्दों का हिस्सा रखा गया है जो वालिदैन छोड़ कर जाते हैं। अगली आयत मजीदा का अगला हिस्सा अल्लाह फरमाता है वल अकरबूना, और कराबतदारों का भी हिस्सा है। वलिन्निसाई नसीब मिम्मा तरका वालिदानी, और फिर हिस्सा है छोड़ कर जाने वाले माँ बाप में लिन्निसाई औरतों का। तशरीह कुरान इत्थे रख के पढ़ देना। फरमाते ने कुफर की रस्म थी कि औरत को वारिस नहीं गिनते थे और औरत को मिरास नहीं देते थे। कुफर की रस्म थी कि औरत को वारिस नहीं समझते थे, कुफर की रस्म थी। कितने बंदे बोल रहे हैं शायद। मैं कहना कुफर की रस्म थी कि औरत वारिस नहीं होती थी, मर्द को वारिस समझना कुफर की रस्म है। मर्द को वारिस समझना कुफर की रस्म है, और औरत को माँ बाप की जायदाद में से वारिस न समझना यह कुफर की रस्म थी। औरत को वालिदैन की जायदाद में वरासत का हिस्सा न देना और वारिस न समझना यह कुफर की रस्म थी। फरमाते ने जब आयत उतरी तो उस आयत उतरने के बाद लोगों को पता चला जिस तरह मर्द वारिस होता है इस तरह औरत भी वालिदैन के तरके में से वारिस होती है। जेड़ा आज तक अपनी जायदाद चो बेटियां दी विरासत नहीं दे रहा, एदा मतलब है वो नमाजें पढ़ रहा है मगर अंदर कुफर मौजूद है, क्योंकि ये कुफर की रस्म थी। प्याना ये कुफर की रस्म थी। बीबी पाक दी विरासत पढ़ी है तो बड़े रौले पैंदे ने। मैं प्याना अपनियां धियां दी वारी आई है तो बंदे चुप हो गए भी तू मौलवी किथों मसला कर ले। मैं प्याना मर्द का भी हिस्सा है औरत का भी हिस्सा है, मर्द भी वारिस है, बेटी भी अपने वालिदैन की विरासत में जब विरासत पाएगी, हाँ मर्द ज्यादा पाएगा औरत थोड़ा पाएगी, बेवारिस तो नहीं है ना भाई। मर्द का हिस्सा दोहरा रखा गया है, औरत का एक भी रखा गया है, तो है तो सही। असल गल की सीरत बतूल की नबी पाक ने मसवाक की है तो बंदे सलाई लवा के बच ठोक लीए कि असा सुन्नत पूरी करनी।
नबी अतर इस्तेमाल किया, उन्होंने पसीना चो खुशबू आती सी, बंदियां सारियां सुनतां वो नबी पाक लो वेख के यार मसवाक की जा सकती है, वाल सवारे जा सकते हैं, मुंडे ते कपड़ा रखा जा सकता है, नबी पाक को पगड़ी बनी जा सकती है, नबी पाक को सलीपर पाए जा सकते हैं कि नबी आइंदा पाते हैं, वो सारा कुछ अपना लिया ही। नबी जो बेटी की शादी की है उन्होंने वेख ध्यान नाल उस तरह कर किबला पैगंबर। देखो जी गल सुनो, मैं लैक्चर देना, मैं किहड़ा इत्थे करा के अमल जाना है, मैं विच शामिल हाँ, अल्लाह करे मैं भी इंज हो जा, तुसीं भी इंज हो जाओ। उहदे वास्ते अहम गल लेवे कि बेटी दी नबी पाक ने पहला पाली है, फिर शादी की है यार। ओहदा चेज लिखे है, वो किताबां च लिखिया यार, वो चक्की ते मसला ते बर्तन ते प्याला ते चमड़े का गद्दा लिखे है। बेटियां भावें 4 ने, जेस तो एक ही लिखे है ना। वैसे यार वैसे मैं गल पे करना यार, अगर किसी मेहरबान के नज़दीक हजूर दियां 4 बेटियां भी हों, शादी भी बकायदा एक दी लिखी, निकाह भी बकायदा एक दा लिखा है, खासगारी भी सहाबा कराम ने की है जनाब सैयदा दी, ते हजूर ने फरमाया नहीं, ਇਹਦਾ फैसला अल्लाह ने करना, ਇਹਦਾ फैसला अल्लाह ने करना। ठीक है, अच्छा सारियां गल्लां बीबी दे मुतल्लिक लिखियां, सहाबा दा रिश्ता मंगना ये भी लिखा है, नबी दा जवाब देना ये भी लिखा है, अल्लाह दा उत्थे रिश्ता करना ये भी लिखा है। ये भी किताबां अहले सुन्नत कुतुब च लिखा है कि पैगाम आया उतों अल्लाह दा कि बंदियां नूं आख इस बीबी दा रिश्ता ना पुछण, ਇਹਦਾ ते अरश दा रिश्ता हो भी गया है, बल्कि निकाह भी हो चुका है, अरश दा निकाह मैं कर दिता है ते फरिश्ते दा निकाह तू कर दे। ये भी बीबी दे मुतल्लिक है। अगों फिर जेज भी जरा लिखे है किताबां विच, वो भी जनाब सईदा ते लिखे है। वैसे अगर दूसरियां बेटियां मौजूद सन उन्होंने भी कोई ना कोई दिता होगा, लेकिन मेरा ख्याल लिखे है बतूल दा ही यार, जनाब सईदा दा लिखे है। बारात भी जनाब सईदा दी लिखी है, हजूर दा आना, हजरत अली दी खासगारी करना है, वो कम जरा औखा, वो औखा है। बाकी सुनता ते अमल करना, खाना खा के थोड़ा जा मिठा खाना, ये भी सुन्नत है। बड़िया बड़िया खूबसूरत सुनता वो सारिया बंदियां बना रही ने, आ थोड़ा जा औखा काम है वो मैं दसन लग। शादी जिमें हुई है ना जी, ये पढ़ना बड़ा जरूरी है इन्होंने दिनों में यारा। सीरत सईदा वास्ते मैंने बुलाया जिन, शान मैं पढ़ देना। पैगाम पहला मेरा सुन, हजूर नूं रिश्ता जनाबे अमीरुल मोमिनीन ने बहुत हया नाल हाजिर होए ने जरूर। इन्हां जी रिश्ता पुछना किसी मस्तूर दा, ये हजरत आदम तो लैके जारी है। जी मस्तूर है ना खुद इजहार नहीं कर सकती, ये इज्जत है, ये मस्तूर की इज्जत है। हजरत आदम लेटे सन ते पहलू में हजरत हवा नूं पाया, पहले तो मस्तूर दुनिया ते आई कोई नहीं सी। अंज वेख्या ने ना, तो मैं ये लफ्ज़ पढ़े ना तफसीर बुरहान, अंज वेख्या ने तो उस जिनस की एक होर मखलूक सी, ते मर्द नहीं सी, होर तरह सी, औरत सी उन्हें सी। ते हजरत आदम नाल वाल भी लंबे, ते वो किहड़ी छोटी तो वड्डी हुई सी, जिड्डी अल्लाह बनाई बन गई। मेहरबानी जी, मेरे आम ने किसी पूछा सुने हजरत आदम की पसली चो खिंच के अल्लाह बनाई सी, मुस्कुरा के फरमाते ने बंदियां दी अकल कितने खान टुर गई है, जिहड़ा आदम बना सकता वो कोल हवा नहीं बनती बच्चों ना। इंज करके वेख्या तो आदम की जरूरत के मुताबिक एक मस्तूर नूं वेख्या, तो हजरत आदम अलैहिस्सलाम ने अंज वेख्या, अंज वेंदिया सार फरमाया खालिका ये की है, एक ही। कल मैं तेन की बच्चा चुड़ गया कितने, कल मैं लफ्ज़ पढ़िया बड़ा खूबसूरत, अज ना हजरत आदम फरमाते ने एक ही है, फरमाया मखलूक है, फरमाया कैसी मखलूक है जिन्हें मेरे दिल नूं कोई तसल्ली दी। वेंदे सार फरमाते ने दिल नूं ना तकवीयत हो गई है, दिल मजबूत हो गया, अगे नालों मैं बेहतर महसूस पे करना इस दुनिया नूं। फरमाया रौनक कायनात है, ये तेरे वास्ते बनाई गई है। अच्छा जी कमाल हो गई। फरमाया फिर, फरमाया इतना तेरा रिश्ता होगा, शादी होगी, फिर नस्ल बधेगी। हजरत आदम ने फरमाया फिर आखो मेरे अल आवे, फरमाया तू जाना है, तो गौर नहीं फरमाया, तू जाना है, उन्हें तेरे अल नहीं आना। उन्हें क्या मेरे अल आवे, फरमाया नहीं ये आएगी नहीं, ये उठ के तू जाएगा। खुदा की कसम मैं तफसीर बुरहान पढ़िया, वो जदों दा आदम उठ के उधर गए ना, उदों दा इस्लाम ने तय कर दिता है कि रिश्ता मर्द अल्लों जाएगा।
رشتہ مرد ہو جائے گا، مستور ہلو نہیں جائے گا، یہ عزت ہے مستور دی۔ وہ پھر رشتہ ادھروں پینا ادوں کا شروع کام ہوا، وہ پھر حضرت علی نو بھی ظاہر آکھنا پینا سی۔ وہ مولا تشریف تے لے گئے، حاضر ہو گئے میرے مولا دی بارگاہ تے چند منٹ بیٹھے رہے تے جڑا بولے تے جڑا بولے تے نہج البلاغہ بنتی ہے نا، نبی پاک دے سامنے چپ بیٹھے رہے تے مولا فرماتے ہیں علی کو گل کرنا چاہتے ہو؟ جدے سامنے علی جیسا امیر چپ ہو جائے نا انہوں مصطفیٰ آند۔ اے تیرے شرم و حیا تو صدقے پتہ نہیں کیڑے بندے تے چاکے کھلے سن جنہ جا کے رشتہ سے ہی پوچھ لیا۔ حضرت علی سامنے بیٹھے نے تے مولا فرماتے ہیں بڑے مولا مصطفیٰ علی کو گل کرنی چاہتے ہو؟ فرماتے ہیں جو میں کہنا چاہتا ہوں وہ اللہ اور اس کا رسول بہتر جان۔ کیا بات، آباد رہو، دیکھو نا حیا دا کیا پہلو ہے۔ فرمایا اللہ اور اس کا رسول بہتر جانتے ہیں، تو نبی پاک نے فرمایا اچھا اس کا مطلب ہے کہ زہرا کی خواستگاری کے لیے آئے ہو، زہرا کی خواستگاری کے لیے آئے ہو۔ حضور نے جدوں مثبت جواب دیتا نا جی، فرمایا اچھا تواڈے کول کنا کو مال سامان ہے شادی واسطے کوئی تیاری کیتی جی؟ فرماتے نے میرے کو جہاں سامان ہے تمہیں پتہ ہے؟ فرمایا ذرا بیان کرو۔ فرمایا ایک گھوڑا ہے، ایک تلوار ہے، ایک ڈھال ہے، ایک زر ہے۔ فرمایا جڑی کوئی تھوڑی جی کم دی نہیں ہوئے چھڑو۔ ہن او بندے مہربانی کرنا جنا آکھنا بات ہے کونین دے وارث تے گلاں کیویں دیاں پیا کرنا ہے۔ یہ ساری کونین دے وارث جنہ دی جتی دے صدقے کائنات بنی ہے نا، وہ انج پہ یا تیرے واسطے کر دینا یا میرے واسطے۔ کمال ہے یار، وہ یارہ اتنیاں گلاں ہوتے نے انہیں ایک عمل کیتا کہ بلا عمل کیسا خوبصورت سی۔ میرے مولا فرماتے ہیں یا علی یہ گھوڑا جڑا ہے زینت ہوندی ہے مرد واسطے، میدان واسطے زینت ہے۔ تلوار بھی جڑی ہے وہ بھی اپنی حفاظت واسطے بڑی اہم ہے، ڈھال تلوار ڈکن واسطے بڑی اہم ہے۔ باقی ذرہ رہندی ہے اے وچھڑ۔ شادی لگی جے ہون کائنات دے امیراں دی، سبحان اللہ۔ کدی شاہ جی لوکاں سیرت بطول تے سیرت رسول پڑھ کے تیاں دی شادی آج شروع کر دین، 8ویں تھی بھی رحمت ہو جائے، 9ویں بھی رحمت ہو جائے۔ ہوئے بندے تے روندے نے 4تھی بیٹی تے لوکی افسوس کرنا آ جاندے نے کہ جو اللہ نو منظور 3 تیاں اگے ہونا تے 4تھی تے لوگ آندے نے اچھا پھر کی سی ایک پتر دے چھڑتا پھر تھی دے چھڑی سو 7 تیاں بھی لوکاں دیا موجود نے تے بندے انہوں نے افسوس ہی کیتا ہے۔ ایک جننے بندے 7ویں تھی تے 4تھی تھی تے آ کے افسوس کر دینا انہاں چ ہندو مر گیا اسلام تے اجے آیا ہی نہیں۔ مولا تانوں جزا دے وے۔ اوہ بیٹی رحمت ہے، رحمت ہی ہونی سی جے جہیز نہ دینا پیندا تھا۔ اوہ زحمت تے بنی ہے نعوذ باللہ پر جہیز دی وجہ تو پہ ایک تے میں آپ کر لنگا دوجی واسطے مکان بیچنا پائے گا۔ ایک رو بندہ جہیز دے لے تے اگلی باری لوگ آندے نے جڑا انہوں دیتا صحیح نا اسی اننے سا وہ انہوں ہی دے۔ 4تھی بھی رحمت ہی ہوندی اگر سیرت رسول و بطول پڑھی ہوندی، 5ویں بھی رحمت ہوندی۔ جہیز بنتا کیویں میں وہ تو میں دسنا۔ فرماتے ہیں سرہ ویکھتے حضرت علی کو جڑی سرہ سی نا جی ادھی سی ہو، چلو یہ بھی آنکھوں تو ہی نہیں پیا کرتا، ادھی سی سرہ ہوندی 4 چفیرے لوگاں دی، ادھر بھی لوہے دی جالی پیچھے بھی لوہے دی جالی یا لویا۔ وہ حضرت علی دی ادھی سی، سامنے ایسی پیچھے کوئی نہیں سی، بنوائی انج دی سی۔ تہاڈا کی خیال ہے جالی نہیں سی لبھی؟ وہ یار بنوائی نہیں سی۔ حضرت علی نو کسے پوچھیا آ سر ہے؟ انہاں کا سر ہے۔ انہاں کہتا اگلا پاسا تے پیچھے ہے ہی کوئی نہیں۔ فرمایا میں کیڑی کانڈ کرنی ہے میدان جنگ؟ کمال خطرہ تے تاں ہوئے، سبحان اللہ، خطرہ تے تاں ہوئے جے میں کسے میں خیر ہوں میں کسے میدان جو کانڈ کر کے نسنا ہوئے تو میں نو خطرہ ہوئے۔ میرا تے آپ پاسا ہی رہنا میدان دے سامنے، میں کانڈ کرنی نہیں، لہذا اگلی وہ بھی رسول خدا نے فرمایا آجڑا آگے اے بھی بیچ چھڑ۔ 480 روپیاں دی بکی ہے جی، روپیاں تو مراد اس دور دا سکہ 480، 500 تک کچھ بندے پہنچے نے لیکن 480 تک تے سارے پہنچے نے۔ 480 دا وہ وک گئی جی۔ مولا نے فرمایا تینوں دی کڑی لوڑ ہے، تو کہڑا بچا کے بچوں تو دفاع واسطے تلوار اٹھائیے تے دفاع واسطے ڈھال کافی ہے تے رہ گئی موت وہ جڈی تینوں پیاری لگ دی ہے، اور بندہ ہے ہی کوئی نہیں۔ تے مولا نے فرمایا ٹھیک ہے، وہ جا کے سدھا بیچ آئے۔
ਤੇ ਉਹ 480 ਰੁਪਏ ਮਿਲੇ। ਉਹ ਜਿਹੜਾ ਜੇਜ਼ ਦਾ ਸਮਾਨ ਹੈ ਨਾ ਉਹਦਾ ਬਣਿਆ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਇੱਥੇ ਬੰਦੇ ਆਉਂਦੇ ਨੇ ਟਰੱਕ ਘੱਲ ਦਿਆਂਗੇ ਟਰੱਕ, ਤੇ ਹੱਕ ਮਹਿਰ 32 ਰੁਪਏ 10 ਆਨੇ ਪਹਿਲਾਂ ਹੁੰਦਾ ਸੀ। ਹੁਣ ਬੰਦੇ ਨੇ 5,000 ਠੀਕ ਜੇ, ਹੁਣ ਕੁਝ ਬੰਦੇ 50,000 ਲਿਖਾਉਣ ਲੱਗੇ ਨੇ। ਮੈਂ ਸਮਝਣਾ ਕਿ ਅਗਰ ਸੀਰਤ ਰਸੂਲ ਬਤੂਲ ਬੰਦੇ ਪੜ੍ਹੀ ਹੋਵੇ ਤਾਂ ਵਿੰਦੋ ਹਿੰਦੂਆਨਾ ਰਸੂਮਾਤ ਨਿਕਲੀਆਂ ਹੋਣ, ਕਰ ਹਾਂ ਬਾਈ ਜੁਰਤ ਜਿਹੜੀ ਜੇਜ਼ ਦੀ ਲਿਸਟ ਬਣਾਈ ਆ ਹੱਕ ਮਹਿਰ ਉਹਨਾਂ ਦੇ ਵਿੱਚੋਂ ਹੀ ਸਾਰਾ ਬਣ ਜਾਏ। ਉਹ ਯਾਰ ਹਜ਼ਰਤ ਅਲੀ ਨੇ ਜਿਹੜਾ ਹੱਕ ਮਹਿਰ ਦਿੱਤਾ ਉਹਦੇ ਵਿੱਚੋਂ ਜੇਜ਼ ਬਣੇ ਤੇ ਬਣਾ ਨਾ ਬੇਟੀ ਦਾ ਅਗਲੇ ਨੇ ਜੇਜ਼ ਬਣਾ ਲੈਣਾ ਹੀ ਆ ਲੈਣਾ। ਹੱਕ ਮਹਿਰ ਦੇ ਨਾ ਉਹਨਾਂ, ਕਾਰ ਵੀ ਵਿੱਚੋਂ ਆ ਜਾਏ, ਫਰਿੱਜ ਵੀ ਵਿੱਚੋਂ ਹੀ ਆ ਜਾਏ। ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਕਾਰ ਵਿੱਚੋਂ ਆਵੇ, ਬਹੁਤੀ ਵੱਡੀ ਲੈਣੀ ਹੈ ਕਾਰ, ਪਰਾਡੋ ਲੈਣੀ ਹੈ, ਤੇ ਹੱਕ ਮਹਿਰ ਦੇ ਛੜੋ ਨਾ। ਹੱਕ ਮਹਿਰ ਦੀ ਰਕਮ ਵਿੱਚੋਂ ਬੱਚੀ ਦਾ ਸਮਾਨ ਬਣਾਣਾ ਇਹ ਸੁन्नत हैदर करार भी है, सुन्नत रसूल खुदा भी है। जी मैं जरूरी नहीं कि ये रिवाज पवे, अल्लाह करे पवे ना पवे, पढ़ना तो है ना। और तुहाडा की है, बंदे नमाज नहीं पढ़ते तो बंदा नमाज की गल ही छड़ दे, बंदा रोज़ा नहीं रखते तो बंदा रोज़े की गल ही छड़ दे। गल तो ऐसा करनी है। अल्लाह करे मैं भी इत्थे आ जा, अल्लाह करे तुसी भी आ जाओ। जिथों तुसी बोलता नहीं ना पै वो तुसी बोलोगे। हुणे मैं दसन लगा पे इंज हुंदा क्यों नहीं पिया, और मैं ना इंज हुंदा क्यों नहीं पिया ਉਹਦੇ ਵਾਸਤੇ मैं अर्ज करना। बेटी दा जहेज किधरे है ही नहीं, विरासत है, जहेज कोई नहीं। ते विरासत जो बेटी नूं पैड़ियां दित्तियां होण, जहेज देण दी लोड़ ही कोई नहीं। ते जिन्ने बंदे छोटे छोटे काम करदे ना उस वड्डे तो डरदे ने, निके निके करनगे वड्डे तो डरनगे। ਇਹਦਾ ਜੇਜ਼ नहीं विरासत है, कफन नहीं विरासत है। विरासत वाले पासे बंदे आउंदे नहीं। ते बाकी ये मंजी दी भी वारस है, कफन भी ਇਹਦਾ ਬਣਦਾ है। ਉਹ ਇਹਦਾ कफन नहीं बनता, ਇਹਦੀ जायदाद बनती है। ਲੱਭ ਜਗ੍ਹਾ ਇਹਨੂੰ कफन भी खैर सल्ले ਇਹ ਗਏ कपड़े ਤੇ ਰੱਖ ਛੜਿਆ ਹੀ बेटी ਦਾ हक। मेरे अजीजो ਹੁਣ ਇਹਨੂੰ ਹੁੰਦਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਪਿਆ ਉਹ ਮੈਂ ਦੱਸਣਾ यार, मैं दसना क्यों नहीं पिया हुंदा, मैं दसना हुंदा की है। असल इस धीआं वाले सौखे हो जान जे बच्चे वाले हक महर वधा देन। अपने पैसे हक महर च दे के ओदा ही जहेज कबूल ते ओ करे जिदा मिजाज विच अली मौजूद होवे। बाबा जी शुक्रिया। ਧੀਆਂ ਵਾਲੇ ਇਸ ਵਾਸਤੇ ਕਿਬਲਾ ਮਜਬੂਰ ਨੇ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਜੇਜ਼ ਦੇਣਾ ਪੈਂਦਾ ਹੈ, ਇਹਨਾਂ ਦੀ ਵਸਦੀ ਤਾਂ ਹੈ। ਇਹਦਾ मतलब है उस वक्त तक मुआशरे में इस्लाम नहीं आएगा। बेटी की सीरत के लिए मोहम्मद की तरबियत देखना पड़ेगी, बेटों की तरबियत के लिए अबू तालिब का घर देखना पड़ेगा। सदके जावा सदके जावा। अगर सारे बाप अबू तालिब जैसे, शुक्रिया जिथे और सीरत बतूल नजर आती है तरबियत रसूल में, अली की सीरत नजर आती है तरबियत अबू तालिब में। जदों दे बंदियां ने अबू तालिब नूं छड्डिया फिर ये हाल होना सी। ਇਹਦਾ मतलब है अज भी लोग हैदर जिन्ना हौसला रखण, जिन्ने दामाद पे बनते ने दामाद सीरत अली ते अमल करन ते आखण जनाब है असीं तुहानूं 1 करोड़ रुपया हक महर दे रहे हो, वो करोड़ जो जेज बना देगा तुहानू। बंदे जिवें चुप कीते ने ये दुआ घरां तो परेशान हो गए, उन्हां की कीता ते उन्हां की कीता। मेरा ख्याल है अज भी धीआं सौखियां हो जान, प्यो आसान हो जान जे कोई सीरत पढ़ के अमल करता हो। साडे चो हिंदुस्तानी मुआशरा निकलना नहीं, साडे हालात बेहतर होने नहीं, वरना मस्जिद च निकाह हो सकता है, हक महर की रकम चो जेज बन सकता है। ते नाल ऐलान किया जाए मेरे 3 बेटे ने, 2 मेरिया बेटियां ने, इन्नी मेरी जमीन है, बेटी इन्ना तेरा बनता है, हुण लै जा फिर लै जाई। सुभान अल्लाह। आप ही आखना मैं इंशाअल्लाह जिथे पढ़ी है आप ही आके। हुण थोड़ा दिल पे करदा पे सीरत बतूल दी नाल शान बतूल पढ़ी जाए, शान पढ़ देना। पूरी दुनिया का सोशल मीडिया खोल के देखो, अल्लाह फरमांदा है
کہ ہم نے بعضوں سے افضل بنایا ہے. نبی دی فضیلت بحث نہیں ہو رہی, بحث ہو رہی ہے نبی تو بعد اصحاب افضل نے یا نبی تو بعد آل افضل نے. ایک طبقہ ہے جڑا اصحاب دے متعلق دلائل دے رہے ہیں کہ نبی تو بعد فضیلت اصحاب دی ہے. ایک طبقہ ہے ساڈے ورگا جڑا دلائل دے رہا ہے کہ نبی تو بعد آل محمد افضل نے. یہ مطلب طے ہو گیا, وکیل دا کام ہے دلائل دے وے, جج دا کام ہے فیصلہ دے. فیصلہ توڑے ذہن تے جج نے دینا ہے, میں وکیل بن کے بحث کر دینا. آل محمد افضل نے نبی تو بعد یا اصحاب محمد افضل نے نبی تو بعد. میں آل بھی قرآن چو پڑھ دینا, میں اصحاب بھی قرآن چو پڑھ دینا. آل محمد دا ذکر بھی قرآن چو موجود ہے, اصحاب محمد دا ذکر بھی قرآن چو موجود ہے. دو ترواں حوصلہ کیتا ہے پہ صحابہ محمد دے بھی داد تھوڑی جی دے چھڑی ہے. آل محمد دا تذکرہ بھی قرآن ہے, اصحاب محمد دا تذکرہ بھی قرآن ہے. اسی حضرت علی نو آل محمد چ گننے ہاں, باقی سارے طبقے حضرت علی نو اصحاب محمد چ گن دینے. میں تینوں قرآن سامنے رکھ کے آج دی مجلس چ دس کے جانا ہے, علی آل چ کھڑاری ہے تامی دا جوڑ کوئی نہیں. کیا بات ہے, علی صحابہ چ کھڑاری ہے تامی دا جوڑ کوئی. آج یہی بیان کرنا ہے. پہلے آل واسطے ایک جملہ کہنا, زیادہ مجلس میں صحابہ واسطے پڑھا گا. میں پہ آنا جیڑی کٹ پڑھی جاندی ہے وہ زیادہ پڑھنا, جیڑی روز پڑھی جاندی ہے وہ ایک جملہ آنا. علی آل محمد وچ شامل نے, ہاں جی شکریہ, بے شک شکریہ. علی صحابہ محمد وچ شامل نے, شامل جڑے شامل سمجھتے ہیں, چلو انج کر لو. جڑے آل وچ مندے نے وہ علیہ السلام آندے نے, جڑے مولا علی نو صحاب وچ مندے نے اور رضی اللہ تعالیٰ عنہ آندے نے. اینج کر کے میرے نال رہنا جے دعا پاسے. پہلا تے آل واسطے, کئی بندے تے آل دے وچ بھی نہیں مندے, میں کی کراں؟ آل دے وچ چھڈو تسی, جڑے آل دے وچ نہیں مندے پہلا انہاں نال گل کرنا. تو حضرت علی نو آل وچ منن تو گریز ہے. قرآن تے میرا ہاتھ ہے, تو یا قیامت تک دے اپوزٹ ثابت کر, آل بنی ہی علی دی وجہ تو. اور وچ نو چھڑ, کیا بات. یہ جو آل محمد ہے نا وہ صرف اولاد علی ہے, اور اولاد علی ہی آل محمد ہے. اور یارہ اولاد علی جنی ہیں وہی آل محمد نے. آل محمد حضرت رسول خدا نے حضرت علی دا متھا چوم لیا چاچے عباس دے سامنے. عباس نبی دا چچا سن, ایتھوں متھا چومیا تو انہاں پوچھا یا رسول اللہ حضرت علی نے اینی محبت کر دیو جنی میں پیا وینا. انہاں کہا تو ہاں تو میں نو کر دیا ویکھ لیا ہے, اجے تو انہوں اے پتہ نہیں جڑا دسدا نہیں ہو کنی کردا. انہوں نے کہا کون؟ فرمایا میرا خدا. فرمایا خدا بھی یہ دینا محبت کر؟ جی. تیری رسالت بھی یہ دینا کی؟ کیوں؟ فرماتے نے ہے ہی ایک, ہے ہی ایک. اللہ بھی یہ دینا تو میں بھی یہ دینا. کیوں؟ قرآن تے دو ہاتھ نے, اہل سنت عالم دین دی لکھی کتاب ہے. وہ فرماتے ہیں پیغمبر نے کہا کائنات میں ہر بندے کی نسل اس کی اپنی وجہ سے باقی رہتی ہے, میری نسل ثانی کی وجہ سے باقی. جے تے آل محمد دی گل کرو, قبلہ شکریہ, آل محمد دی گل کرو تے آل محمد ہیں ہی حضرت علی دی وجہ. ایک آیت ہے, میں باہر بہ کے اتنے نشانی لائی ہے, ایتھے او دا ایک لفظ میں تمہیں سنا دینا. حضرت عباس ابن عبد المطلب نو پہچان دیو تھوڑا بہت, نبی دا چچا حضرت عباس. وہ ایک باری حضرت علی نو کہنے لگے کہ ساڑیاں قربانیاں انیاں نے کہ ساڑی برابری کیڑا کر سکتے. اے نبی دے نسبی رشتہ دار نے حضرت عباس. باقی دے جنہیں بندیاں اسلام قبول کیتا ہے وہ نبی دے سببی رشتہ دار. توڑی کیا بات. میں پیانا سبب لگ گیا, سبب والا کام اور ہوندا ہے تے نسب والا کام. ایک ہے نسبی, ایک ہے سببی. شاہ جی توڑے اس عزیز ہونگے نسبی, میں توڑا نسبی کوئی نہیں لگتا, سببی تے لگنا ہے نا. سبب میں نو لگ گیا توڑے کارنو منن دا. یہ دا مطلب ہے میں سبب نال توڑے نیڑے ہیں, کوئی نسب نال توڑے نیڑے ہیں. نسبی اور ہے, سببی اور ہے. شک ہوئے کسے مذہب دے عالم نو پوچھ لو. سورہ مبارکہ توبہ آیت دا نمبر جناب علی میرے کو 19 ہے,
خالق کائنات نے فوراً جبریل نو بھیج کے آکھیا جا کے کہہ دے لا یستعون عند اللہ، اللہ کے نزدیک تم برابر نہیں ہو۔ کمال ہے یار، اللہ کے نزدیک تم برابر نہیں ہو۔ ہر مفسر نے حضرت عباس تے علی دا مکالمہ لکھ کے آیت دا شان نزول نہ دسیا ہوئے تو میں مجرم ہاں۔ جی میں یہ بحث ہوئی ہے نا کہ اسی تواڈے برابر ہاں، اللہ فرمایا یا لا یستعون عند اللہ، اللہ کے نزدیک تو اس کے برابر عباس نہیں۔ گھر جا کے سوچنا جے جس علی کے ساتھ نبی کے نسبی رشتے برابری نہیں کرتے، سببی رشتے برابر۔ صدقہ جاؤں جی، مہربان، شکریہ۔ ہن میرا خیال ہے کہ حضرت علی نو صحابہ چ کھڑا کر کے بہنے غصہ نہیں کرنا۔ جیڑا بندہ آکھے نا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ صحابی تھے، شیعہ دا دل کردہ کدی کلا ملے نا تو غصہ نہیں کرنا۔ جیڑے صحابہ چ شامل کر دینے، میں صحابہ دی شان قرآن چ پڑھ دیں، شان صحابہ قرآن چ پڑھنا، تسی سوچو کہ آج بطول دی عظمت میں کس پہلو تو کس زاویے تو بیان کرنا چاہوں۔ موضوع دا میں نے پتہ ہوں کی پڑھنا ہے، جناب سیدہ دی شان پڑھنی ہے، پڑھ دینا۔ اللہ فرماتا ہے محمد رسول اللہ، آخری آیت سورہ فتح دی، محمد اللہ کے رسول ہیں، تھے نہیں ہیں، پہلا منن بندے ہیں۔ اگے اللہ نے صحابہ دا ذکر کیتا ہے، صحابی لفظ کو نہیں لکھیا، اگے اللہ فرمایا والذین معہ، ہو دی ضمیر نبی دی طرف ہے، ہو معہ، دو حرفان دا مجموعہ ایک لفظ ہے معہ، قرآن چ بڑی بڑی استعمال ہوا ہے معہ، معہ مینا ساتھ، معہ مینا ساتھ۔ یہ جڑا ساتھ ہے نا جدی عربی معہ ہے، یہ دو حرفان دا مجموعہ ہے، میم اور عین۔ میم اور عین بلا فصل ہوں تو ساتھ بنتا۔ کیا بات ہے یار، میم اور عین دو حرف نے جی، میم اور عین۔ ما منا ساتھ، ما منا ساتھ، ما منا ساتھی، ساتھ۔ اللہ فرماتا ہے والذین، اے جے صحابہ دی شان، یہی پڑھن گے جنہوں شان صحابہ دے جلسے تے صدو گے نا وہ یہی پڑھے گا والذین معاہو، اور وہ لوگ جو پیغمبر کے، ہاں تھوڑے بندے بول رہے ہیں، جو پیغمبر کے ساتھ ہیں۔ ایدہ مطلب ہے پیغمبر کے ساتھ رہے تو صحابی ہوتا ہے۔ سبحان اللہ، مہربانی قبلہ۔ صحابہ کی عظمت یہ ہے کہ والذین معاہو، وہ پیغمبر کے ساتھی ہیں۔ اللہ 1,20,000 نا لکھتا نا صحابہ دے قرآن چ، تو میرا خیال انہا حجم ہو جاندہ۔ اللہ نے نا نہیں دسے، اللہ نے صفتاں دسیاں کہ نبی کے ساتھیوں کے اوصاف کیا ہیں۔ میں اس قوم دا خطیب ہاں جنہاں نے آیت ولایت چ علی دا نام نہیں بھی نہ آیا تے صفتاں نہ لب تے لے ہے نا علی یہی تے ساڈا ولی یہی ہے۔ آیت تطہیر وچ کسے دا نام نہیں آیا لیکن یطہرکم تطہیرا، صفت وچوں لب لیا نا اہل بیت کون نے۔ مینوں دکھ ہونا بندہ تے لگتا ہے جنہوں قرآن دی آیت تطہیر چوں اوصاف دی وجہ تو اہل بیت لب لینے تے اوصاف دی وجہ تو ولایت علی لب لئیے تے اوصاف پڑھ کے صحابہ نہیں پہ نظر آؤں دے۔ کمال ہے، بہت شکریہ قبلہ، تھوڑا بہت حوصلہ دیتا تسا میں دو بندیاں نے۔ اوہ اگر اہل بیت تسا لب لینے یار اوصاف دی وجہ تو، اگر ولایت لب لئیے اوصاف دی وجہ تو صحابہ بھی لب گئے، میں تو لب لینے۔ میں بیان کرتے نا پہلی صفت سنو گے تو ٹھنڈ پہ جائے گی، باہر جنی ٹھنڈ ہے ادھوں بھی بہت ہی اندر پائے گی۔ اجلا ماحول بنے یہ بڑا خوبصورت ہے۔ اللہ فرماتا پہلی ان کی صفت یہ ہے نبی کے ساتھیوں کی، یعنی صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین کی، اشداء علی الکفار، جب وہ کافروں کے سامنے آتے ہیں تو سخت ہو جاتے ہیں۔ تو آڈی کیا بات ہے، جب وہ کافروں کے سامنے آتے ہیں تو سخت ہو جاتے ہیں۔ شبیر احمد عثمانی لکھتے ہیں زور آور ہو جاتے ہیں۔ زور آور میں نا زور والی چیز، زور آور، آور نو کیویں دساں میں، نشہ آور، چلو نشہ آور اشیاء دا مطلب ہے جنہاں دے وچ نشہ ہوئے تے اے دے تر دے زور آور دا مطلب زدہ وچ زور ہوئے۔
یہ مطلب ہے زور والا نبی کا ساتھی ہوتا ہے، کمزور نبی کا ساتھی نہیں ہوتا۔ یار اشداء علی الکفار پہ پڑھنا، وہ کافروں پہ سخت ہیں۔ اگر قرآن پڑھیے تو بڑے سواد نے، قبلہ کو اللہ نے سختی بھی دسی ہے کہ نہیں، کأنہم بنیان مرصوص، اللہ فرماتا ہے وہ ایسے ہیں جیسے سیسا پلائی ہوئی دیوار ہوتی ہے۔ میں تو آج تک ویکھی نہیں، اے ویکھیاں نے میں سیمنٹ سومنٹ دیاں 8 ایک دا مسالہ پا کے جڑیاں بنی ہیں، انہاں نوں میں جاننا۔ یہ ہے نا جی اتنے سیسا پلائی تو ہوندہ دوہاں پاسے پتھر لائے جان، دیوار بنائی جائے تے وچ سیسا پگلا کے پایا جائے، اندازہ لاؤ کڈی سخت ہوے گی۔ دوالے پتھر ہوئے وچ سیسا ہوئے، ہاں انج دی دیوار بنا کے کسے مولوی نو آکھی کل ٹھوک وچ، کدی کل پر نکل جائے گا، کدی چنگیاڑے نکلیں، چنگیاڑے بھی نکلتے ہیں، کدی سٹ ماریے، کیوں؟ سختی یہ نہیں ہے۔ اللہ فرماندہ وہ سخت ہوتے ہیں۔ اب باہر کنات لگی ہے، ایک دیوار بنی ہے کپڑے دی، اب باہر میں ویکھ آیا، وہ دے راہ میں لنگ کے اندر آیا، تو اللہ کی خیال ہے وہ جڑا باہر کپڑا لگا ہے وہ بھی ایک قسم دی دیوار ہی ہے، یعنی دیوار ایسی کنات جڑی لگی ہوتی ہے وہ دیوار ہوتی ہے۔ کدی کسے مومن نے کنات نال ٹو لائی ہوئے؟ نہیں، ٹو جدوں لائی آؤ لائی اتنے ہوندی کنات، انہاں دھیان نال بہنا سی۔ میں پنڈ ایک جشن کرایا، اتنے کوٹھے تے کنات لائی سی، وہ بندہ بہ کے ہونٹے پہ لیندا سی، پھر جشن وچ ہی رہ گیا سی، انہوں ہسپتال لے کے گیا، تو تھلے ڈگ پیا پیچھاؤ بھئی سارے جڑی دیوار تو ہے ہی سی اپنے دلوں، لیکن کمزور سی، کمزور، اور باہر لگی ہے ایک دیوار، وہ ایک کمزور، دیوار سخت سخت۔ صحابہ نو سمجھن واسطے بندہ تنیاڑے آ جائے تو میں دساں اونج دے نہیں ہوندے، اینج دے ہوندے۔ کمال ہے بھائی، وہ جڑی لگی ہے نا کنات باہر، وہ کنات کمزور ہے، وہ کمزور نہیں ہوندے بلکہ دیوار دی طرح سخت ہوندے نے۔ اے بھی دیوار کمزور ہے، سیسا پلائی ہوئی دیوار، سیسا۔ ہن میں سمجھان واسطے نوجوانوں نے گل کر لگا، اے جڑے او نوجوان بیٹھے نے، او بچہ بیٹھا ہے، او بچہ بیٹھا ہے، اے بچے اتھوں بھج کے کوئی بندہ کنات نو اج دوویں ہتھ مارے پچھوں ہٹ کے، کنات پراں ڈگے گی کہ بندہ ٹھیک ہے بلے توڑے۔ میں پہنا کنات نو ایک باری صلوات پڑھو ہوش آئے، میں پہنا ہوش واسطے صلوات پڑھو گا، اللہم ایک باری پھر پڑھو جی۔ میں پہنا کنات لگی ہوئے پتہ نہیں ہونا، اتھے تنیاڑے دے علاقے جو بورڈ دیاں کناتاں نے میں نہیں پتہ، آڑی کنات لگی ہوئے پچھوں ہٹ کے بندہ کنات نو تھکا مارے، کنات پرہ ڈگنی ہے کہ بندہ کنات پرہ ڈگنی، تے جے اینو جا کے بندہ دوویں ہتھ مارے پھر بندہ ڈگنا ہے۔ ایدو اگے میں کہڑی صحابہ دی شان پڑھا، اللہ فرماندا ہے جدوں کوئی کافر انہاں نال ٹکرایا ہے نا، اوہی پرہ گیا ہے، اے نہیں پرہ۔ ہائے ہائے تسا غور ہی نہیں فرمایا، جب کافر مومن کے سامنے آتا ہے یہ سیسا پلائی ہوئی دیوار بن جاتا ہے۔ کمزوری کفر میں آتی ہے، اسلام میں کمزوری نہیں۔ کیا بات ہے توڑے سن، اگلی گل اللہ نے فرمایا رحماء بینہم، کافر کے سامنے سخت ہو جاتے ہیں اور آپس میں نرم۔ کیا بات ہے، دو ہی لفظ نے، کافر تے گرم تے آپس اچ نرم، کافر تے گرم تے آپس اچ نرم۔ حضرات اہم اعلان سنیے، قرآن کے مطابق نبی کے ساتھی کافر پہ نرم نہیں ہوتے، آپس میں گرم نہیں ہوتے۔ سبحان اللہ، انہی تشریح ہے، تو بعد میں گھر کرنی کوئی نہیں۔ کافر پہ نرم نہیں ہوتے اور آپس میں گرم نہیں ہوتے۔ میرا ہر مجلس سے نہیں کافی ہے، آپس اچ نہیں لڑ دے، نبی دے ساتھی آپس اچ، پھر بیانا نبی دے ساتھی آپس اچ، کنے بندے ذہنی طور تو میرے نال نے، نبی دے جڑے ساتھی نے نا وہ آپس اچ نہیں لڑ دے۔ اگر کدھرے لڑائی ویکھا نا تے آپس اچ نہ سمجھی ایک نبی دا ساتھی ہے۔ کمال ہے بھائی، کمال ہے۔ میں بیانا اگر کدھرے تسی لڑائی ویکھو تے قرآن پڑھ کے لڑائی ویکھو، تاں میں قبلہ نہ ہونا، قرآن پڑھ کے تاریخ پڑھو، تاریخ پڑھ کے قرآن نہ پڑھو۔ پہلے قرآن پڑھو تو انہوں سمجھ آ جائے گی۔ جدوں نبی دے ساتھی لڑے نے، کسے کافر نالی لڑے نے، اے آپس ہی تے نرم ہوندے نے،
کیسے ہوتے ہیں صدقے جاما؟ اللہ فرماتا تراہم رکعن سجدین، حبیب جب تو ان کو دیکھے گا نا، کبھی سجدے میں ہوں گے کبھی رکوع میں ہوں، ہائے ہائے، کبھی سجدے میں ہوں گے اور کبھی رکوع میں ہوں گے۔ اور خالق نے فرمایا ہیں کیسے؟ فرماتے ہیں یبتغون فضلا من اللہ ورضوانا، سجدوں اور رکوع کر کر کے کبھی اللہ کی رضا چاہتے ہیں، کبھی اللہ کا فضل مانگتے ہیں، کبھی فضل الہی کے منتظر ہیں، کبھی اللہ کی رضا کے منتظر ہیں۔ اور خالق فرمان سیماہم فی وجوہہم من اثر السجود، جب ان کے چہروں کو دیکھو گے نا تو سجدوں کے آثار نظر آئیں گے، ان کے چہروں میں سجدوں کے اثر نظر آئیں گے۔ صحابہ پڑھا تو میں علی پڑھا، علی پڑھا تو بطول پڑھا، آج چھوٹا جا سفر طے ہو گیا۔ اللہ فرماتا ہے حبیب سیماہم، نشانی ہے، فی وجوہہم، ان کے منہوں پر، ان کے چہروں پر، ان کے وجوہ پر، ان کے وجہوں پر، من اثر السجود، سجدے کے اثر کی نشانیاں ان کے چہرے پر ہیں، چہرے پر ہیں۔ وہ جڑی اسا نشانی سمجھیے وہ متھے چندیے، اوڑا محراب پہندا ہے، وہ کئیاں نوں پہندا ہے کئیاں نوں نہیں پہندا۔ میں بڑے چیر دی نماز پڑھنا مینوں نہیں پیا، ہن کی کساواں؟ ریتی لے ہوں، ریگ مار لے ہوں، کی کراں میں؟ نہیں پہندا، ٹھیک ہے۔ اگر کسی نے پہندا ہے تو کوئی گل نہیں، بڑی سعادت ہے، ذرا پتہ لگ جاتا کہ بندہ نمازی، وہ جلد دی وجہ تو پہندا ہے، سجدہ دی وجہ تو نہیں۔ جلد ایسی ہوتی ہے پہ جاندہ محراب کی جے، تہاڈا خیال ہے جدا محراب ہے انہیں آپ بنوائے؟ نہیں، بس پہ گیا سجدے کر کے محراب، وہ کسی نے پہ جاندہ ہے کسی نے نہیں پہندا، وہ کوئی گل نہیں۔ لیکن یہ دی گل نہیں اللہ نے کیتی، کیونکہ اللہ نے متھے دی گل نہیں کیتی، سارے منہ دی گل کی۔ سبحان اللہ، ان کے سجدوں کے اثر ان کے چہروں پر ہیں، پیشانیوں پہ نہیں۔ اور وجوہہم، یہ ترجمہ سید ابو العلا مودودی نے کیتا ہے تفہیم القرآن چے، انہاں 5 لفظ لکھے نے، لفظ بھی یہ لکھیا نے جڑا میں پہ پڑھنا، وہ فرماندے نے گھٹا نہیں، یہ نہ سمجھ جڑا کتا گھٹا جنوں آندے نے جڑا نشان، وہ دی کوئی گل نہیں اتھے۔ وہ جڑا سجدے اندے نشان نے وہ کی نے، کوئی اخیر ہے جی، آخر بڑے بندے نے سید ابو العلا مودودی جماعت اسلامی دے پہلے سربراہ نے، آج سراج الحق نو پوچھ لو، یہی لکھے ہے انہوں جو میں پڑھنے لگا۔ وہ فرماتے ہیں اس کا مطلب گھٹا نہیں، یہ جو ماتھے پہ پڑ جاتا ہے اس کا کوئی مطلب نہیں، اصل کیا ہے؟ وہ فرماتے ہیں نبی کے ساتھیوں کی علامت یہ ہے کہ جب ان کے چہرے کو دیکھا جائے نا، ان کے چہرے سے پتہ چلتا ہے بندہ خدا ترس ہے۔ ہائے ہائے، او یار نشان دی گل نہیں، نشان ہووے یا نہ ہووے، فرماتے 5 گلاں لکھی ہیں، خدا ترسی ایک، کریم النفسی، دعوتیں انہیں دینی ہیں جنہوں کریم النفسی دا پتہ پہ، اور چھوٹے بچے ہو کہ میں دعائی نہیں، کوئی بوٹی نہیں، کریم النفسی خدا دا نہ جے، یعنی نفس میں کریمی آ جاتی ہے سجدوں کے اثر سے، کریم النفسی۔ ہائے ہائے، تیسری شرافت، چوتھی حسن اخلاق کے آثار، اور 5ویں گل فرماتے ہیں کیفیات نفس، چہرے سے کیفیات نفس کا پتہ چل جاتا ہے، ان کے چہرے سامنے آتے ہیں، بندے کو پتہ چل جاتا ہے یہ کریم بھی ہیں، یہ رحیم بھی ہیں، اخلاقی قوت بھی اندر موجود ہے۔ ان کے نفس کی کیفیت چہروں پہ آ جاتی ہے۔ سجدے یہاں نہیں کیے، سجدے کہیں کیے ہیں اور چہرے کہیں سامنے آئے ہیں۔ اگر کسی نے تجربہ نہ ہوئے تو میں کرانا، قرآن تے میرا ہاتھ ہے، مبالے میں 5 لوگوں نے تقریریں نہیں کی تھی، صرف 4 چہرے صدقہ جامع، مہربانی ہو گئی مجلس، 4 چہرے نظر آئے، ابھی ایک تو پردے میں تھا، ایک چہرہ پردے میں گیا، پردے میں واپس آیا، اس مرکزیت کے 4 رشتہ داروں کے چہرے نظر آئے۔ عالم عباس بھٹی صاحب، میں دس دینا، میرے لو دیکھو، میرے لو دیکھو، میں دس دینا، عالم عباس بھٹی صاحب تشریف لے آئے، میں چھٹن لگا، وہ پڑھن لگے، بس اینی گل ہے اور کی، اینی گل ہے، بسم اللہ، تشریف فرما ہو گیا، اللہ تعالیٰ حفظ و امان چ رکھے، اللہ عزت آبرو چ اضافہ فرمائے۔ 4 چہرے نظر آئے، یہاں آ کے انہوں نے سجدہ نہیں کیا، سجدوں کے اثرات چہرے پہ دیکھ کر عیسائی عالم کہہ رہا تھا
اگر یہ کہیں نا تو ممکن بھی ناممکن ہو سکتا ہے اور ناممکن ممکن ہو سکتا ہے. ان کے چہروں کے اثرات بتا رہے. تھوڑی کیا بات ہے جی؟ یہ مطلب ہے کہ اللہ فرماندہ ہے ذالک مثلہم فی التوراۃ و مثلہم فی الانجیل. نبی کے ساتھیوں کی یہ صفتیں تورات میں بھی موجود ہیں, ہائے ہائے انجیل میں بھی موجود ہیں. یہ مطلب ہے نویں نہیں. تورات دے ویڑے بھی انہوں دے اوصاف موجود سن, انجیل دے ویڑے بھی اوصاف موجود سن. میں صحابہ دی عظمت دی پٹی صاحب آئے شان دی آیت پڑھ دیتی ہے. ہونے دا مطلب ہے صحابہ دیاں میں انیاں صفتہ قرآن چو پڑھیاں نے. کوئی دو ترے تے توڑے ذہن چاہے ہی ہون گے نا, کوئی نہیں آئے. مہربانی بابا جی شکریہ. آئے نے دو ترے تے سارے نو یاد نے. جڑا بندہ بڑا ودیا انہوں 10 بندے یاد نے صحابہ چوں عشرہ مبشرہ والے. جڑا بڑا بندہ انہوں 25 بھی یاد ہو سکتے ہیں, 100 بھی یاد ہو سکتا ہے. مفتیان دین نو 200-400 بھی یاد ہو سکتا ہے. ویسے 1.25 لاکھ دے قریب صحابی سن. ہن میں تینوں پوچھن لگا آل دی تے میں گل پہلے کر دیتی ہے کہ علی آل وچ نہیں, علی دی وجہ تو آل ہے. یہ گل پہنچ گئی. شکریہ قبلہ. ہن میں صحابہ دی گل کر لگا. اپنے تصور وچ صحابی کھڑے کر جڑا تینوں سب تو افضل نظر آوندا ہے انہوں پہلے نمبر تے رکھ. کوئی یار تیرے تصور وچ کوئی ہے نا جڑا افضل ترین تینوں لگتے ہیں, ان صحابی نو محترم نو ایتھے رکھ. اگے پھر اس تو بعد لاکھ کو 1.25 لاکھ دا تصور کر. میں تینوں آکھیا کو حضرت علی نو پہلے نمبر تے کھلار کے چوتھے نمبر تے سب تو آخر تے کھلار. ادھر میرے لو ویکھو نا, ادھر پہلا صحابی تے اگے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین عزت دار لوگاں دی گل کر رہے ہیں, عزت دار لوگاں دے سامنے کر رہے ہیں. انتہائی منصف مزاجی نال. میں لا کے گلاں نہیں کرتا. میں نہ ایتھے وڈے جڑے نبی تو بعد تینوں افضل لگدے او کھلو جان نال آخر تے جتھے او 1.25 لاکھ پہ مکدا ہے نا حسنین دے بابے نو اوتھے کھلار ذہن وچ. شیعہ کول معافی مانگ لینا, سمجھان واسطے عرض پہ کرنا. فرض کیا حضرت علی دا علم فرض کیا, الجبرہ سارا فرض کیا. الجبرے سوال دا کوئی سر پیر نہیں ہوتا. حضرت علی نے فرمایا فرض کیا لا کی قیمت دو. جڑے کو پڑھے لکھے نے الجبرہ وہ جانتے ہیں. انج سوال حل کر لگا میں. آخر تے حضرت علی نو کھلا جتھوں علی کھلوتے ہیں نا اتھوں ذرا پیچھے نو ویکھنا شروع کر. کیا بات ہے تھوڑی. تو اپنے تصور چ پہلا صحابی کھلا رہا ہے اور صاف میں قرآن چو پڑھ دیتے ہیں. انہاں صفتہ والے صحابہ دی لسٹ بنا ذہن چ رکھ. میں تو سمجھانا چاہنا ایتھے صحابی وڈے پھر وڈے کمال انج لگا اوتھے آخر تے حضرت علی نو کھلار جتھے قطار مکدی اوتھوں ایک نو ویکھنا شروع کر پیچھے نو. تے پھر جڑے پہلے سن نا محترم انہاں تک آ تے قیامت تک میری ترلا ہی میرا قیامت تک کوئی جواب ہوئے تو میں نو دیں. انہاں پورے صحابہ دی لسٹ نظر کر کے مینو حیدر تو علاوہ ایک بکھا جڑے پترا نو اللہ آکھیا ہوئے تسی محمد نو بابا کہہ سکتے. تو سنیا ہی کوئی نہیں میں کیا. میں بیانا پیغمبر دے ایک صحابی نو پیغمبر نے بیٹا آکھیا سی وہ حالات ایسے بن گئے کہ اللہ نو آیت بھیجنی پئی ما کان محمد ابا احد من رجالکم. محمد تم میں سے کسی کا باپ نہیں. جنوں اے انگلی دا غصہ پہ لگتا ہے میں اتھے آ کے بہ جانا. مینوں بھی آکھو تم, میں تہاڈے نال ہاں. دینے تو لے کے مدینے تک. سبحان اللہ. دینا ایک ایسا معتبر شہر ہے جدے ہوتے میم رکھیے تو مدینہ بن جانا, میم لا دئیے تو دینا بن جانا, جدے تو میم لائیے نا دینا ہی بن جانا. مولا بانو جزائے خیر دے. دینے تو لے کے مدینے تک پوری دنیا دے مسلمان بمے صحابہ کرام اس تم دے وچ ہوندے نے. ادھر دیکھو جی, محمد تم میں سے کسی کا باپ نہیں. ساری دنیا اس تم میں چاہندی ہے. قرآن میرے سر تے یا حسن نہیں ہوندا یا حسین نہیں. کمال ہے پوری دنیا نو حکم ہے کہ محمد تم میں سے کسی کا باپ نہیں اور تم محمد کے بیٹے نہیں. کہ علی دیا دعا پترا نو چوکے نبی کہہ رہے سن ابنانا و ابناکم, ہم اپنے لے کے آئے ہیں تم اپنے. بس
یہ مطلب ہے منفرد ہے میرا پیر علی، منفرد، ظہور چ منفرد، شہادت چ منفرد، علم چ، سخاوت چ، عبادت چ منفرد نے، ساریاں نہیں کرتا۔ اے انج کر کے اشارہ کرنا، اشارے میں معافی دینا، اے میرا خیال ہے اے کر لی، اے ایتھے وے نا، ایتھے انہوں میں تصور کر گیا اے بلندی اس طرح جو مولا علی دی بلندی۔ یار قرآن ہوئے، قرآن ہی ہے، چلو میں اچھا میں اے قرآن مطلب 5 سورتہ وغیرہ ہوئے، اے قرآن، قرآن علی کے ساتھ ہے، علی قرآن کے ساتھ، ایتھے علی ہونا تربیت لو، تربیت نبی پاک نے کی تھی، یہ رلان واسطے بندہ وہ لیا جی تربیت محمد نے کی تھی، ہائے ہائے علمی طور تے یہ رلان واسطے وہ لیا جنہوں نبی آکھیا ہوئے کہ آ بھی علم دا دروازہ ہے۔ حضرت علی نسب چ، حسب چ، علم چ، تربیت چ، طہارت چ، درود چ، تے پتر اے دے حق رکھ دینے کہ نبی نو باپ کان، نبی یہ پترہ نو اپنا پتر رکھے، تے قرآن دے عین مطابق ہے۔ ایتروں دیکھو میں مجلس مکمل کرا، بڑی جی دنیا حضرت علی دی برابری کرنے واسطے پورے دلائل دے دے کے بندے نو لے ہوندی ہے، کوئی ایتھوں تھلے ڈگ پیندا ہے، کوئی ایتھوں تھلے ڈگ پیندا ہے، کوئی سار اٹھاؤ جی میرے نال، حیدر کرار اس بلندی تے فائز نے انہوں رلتا ہی کوئی نہیں پیا۔ ہن میں آنچ کرن لگا جی ایتھے کون آوے، کوئی اے ہوئی ہے جویں دا اے وے، کیا بات ہے، اوویں دا آوے، پڑھ دے بطول دی شان جنہوں اللہ نے علی بنایا نا، علی تے نبی آکھیا ہے علی ہے، ہر منزل تے ہر اینگل تو جڑا علی ہے نا بلندی تے، ہن دسا نبی نے فرمایا اگر علی نہ ہوتا تو فاطمہ کے برابر ہی کوئی، کمال ہے بھائی، آباد رہو۔ اور جس کی بلندی کے ساتھ ملنے کے لیے اور جس کی برابری کے لیے بندے کو علی ہونا پڑے اسے فاطمہ زہرا کہے۔ شکریہ۔ اگر علی نہ ہوتے تو زہرا کا کفو ہی کوئی نہیں تھا۔ یہ مطلب ہے حضرت علی کدرے زہرا دا کفو بنے نے، باقی تے برابری زہرا دی کرنے والا ہے کوئی نہیں۔ یہ مطلب ہے طے ہو گیا پھر جنہ علم مولا علی کول سی اونا علم جناب سیدہ کول سی، ہے نا۔ اللہ دیو بندیو حضرت علی کول بھی اینا علم ہے کہ انہوں نے مسئلے دسن دی لوڑ نہیں، اور بطول بھی اس منزل تے فائز ہے، وہ دے کولوں مسئلے پوچھے جانے چاہیے دے سا، دسے نہیں سن جانے چاہیے۔ مولا تو انہوں جزا دے وے، غریبان دیاں تھیاں چھوٹیاں چھوٹیاں سواریاں تو بے کے شہر جاندیاں نے تے آندیاں نے اگے تے اسی پیدل جاندیاں سا، ہن بہت آرام ہو گیا، ہن اسی گھروں بہ جانیاں، اے چھوٹیاں چھوٹیاں سواریاں جڑیاں پنڈاں جاندیاں، اسی چھوٹی سواریاں تو بہ کے دین جانیاں، اسی جلم جانیاں، غریبان دیاں تھیاں مطمئن نے کہ ہن ایتھوں ساڈے گھروں سواری مل جاندی۔ امیر دی تھی وہ سواری تے 2 منٹ نہیں بہ سکتی، اگر انہوں بہنا پہ جائے تو تھلے اتر کے فون کر دی ابو گڈی خراب ہو گئی سی، میں یہ بیٹھی ہوں، میں تو حیران ہوئی ہوں یہ مستورہ کیویں بہندیاں، آباد رہو جی، اتنی نفاست نہ سنا جی، یہ مستورہ کیویں بہندیاں، یہ مستورہ کیویں بہندیاں۔ وہ سواری انہیں تو ویکھی ہے پراڈو وڈی سواری ویکھی ہے، چھوٹی سواری جڑیاں چلدیاں نے اے رکشے وغیرہ انہوں تے بہ کے امیراں دیاں تھیاں دیاں نے، حیران ہوں میں، حیران ہوں۔ ایک بندہ آکھے گا وہ بھی تھی ہے تو بھی تھی ہے، نال دا بندہ آکھے گا نہیں انصاف کر، وہ جڑی روز بہندی ہے وہ عادی ہے، جڑی روز بہندی ہے وہ عادی ہے، اجر تو بیان ہے یہ تے عادی نہیں۔ یہ مطلب ہے دی سمجھ سارے نو آ گئی ہے، صرف مصائب دی سمجھ نہیں ہوندی، یہ دی سمجھ آ گئی ہے نا جڑی عادی نہ ہوئے انہوں تکلیف ہوندی ہے۔ قرآن میرے ہاتھاں چ اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بین دیاں علی دیاں تیاں عادی نہیں تھا۔ مولا تو انہوں جزا دے دے، جویں دی تھی دا مزاج ہوئے نا اویں دی انہوں تکلیف آؤندی ہے،
ਛੋਟੀ ਤਕਲੀਫ ਵੀ ਵੱਡਿਆਂ ਲੋਕਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਨੂੰ ਜ਼ਿਆਦਾ ਹੁੰਦੀ ਹੈ। ਗਰੀਬਾਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਆਦੀ ਹੁੰਦੀਆਂ ਨੇ, ਵੱਡਿਆਂ ਦੀਆਂ ਧੀਆਂ ਆਦੀ ਨਹੀਂ ਹੁੰਦੀਆਂ। ਮੈਨੂੰ ਇਹ ਗੱਲ ਖਾ ਗਈ ਹੈ। ਕਾਲ ਮਦੀਨ ਨੇ ਕਿਬਲਾ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ ਆ ਕਿਹਾ, ਲੋਗੋ ਸਾਨੂੰ ਦੱਸੋ ਬਤੂਲ ਇੰਨੀ ਦੇਰ ਖਲੋਣ ਦੀ ਆਦੀ ਸੀ? ਜ਼ਾਹਰਾ ਦੀਆਂ ਧੀਆਂ ਕੋਈ ਬਾਜ਼ਾਰਾਂ ਦੀਆਂ ਆਦੀ ਸਨ। ਭੱਟੀ ਸਾਹਿਬ ਤਸ਼ਰੀਫ ਲੈ ਆਏ ਨੇ, ਵੱਡੀ ਬੀਬੀ ਦਾ ਮੁਸਾਹਿਬ ਪੜ੍ਹਨਗੇ। ਮੈਂ ਸਾਨੀਏ ਜ਼ਾਹਰਾ ਦੀ ਇੱਕ ਗੱਲ ਕਰਕੇ ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਇਜਾਜ਼ਤ ਲੈਣਾ। ਉਹ ਜ਼ਾਹਰਾ ਹੈ, ਉਹ ਸਾਨੀਏ ਜ਼ਾਹਰਾ। ਸਾਨੀ ਤਾਂ ਬੀਬੀ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਅਗਰ ਹੈ ਕੋਈ ਤੇ ਉਹਦੀ ਆਪਣੀ ਬੇਟੀ ਹੈ। ਕਮਾਲ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਸਾਨੀਏ ਜ਼ਾਹਰਾ ਕਿਸੇ ਇਲਮ ਦੀ ਬੁਨਿਆਦ ਤੇ ਹਜ਼ੂਰ ਨੇ करार ਦਿੱਤਾ ਹੈ, ਮੁਸੀਬਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਦਿੱਤਾ ਹੈ, ਫਜ਼ੀਲਤ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਦਿੱਤਾ ਹੈ। ਉਂਝ ਮੈਂ ਇੱਕ ਅੰਦਾਜ਼ਾ ਲਾਇਆ, ਉਹ ਫਜ਼ੀਲਤਾਂ ਵਿੱਚ ਵੀ ਸਾਨੀ ਹੈ, ਉਹ ਮੁਸੀਬਤਾਂ ਵਿੱਚ ਵੀ ਸਾਨੀ ਹੈ। ਬੀਬੀ ਦੇ ਨਾਲ ਮੈਂ ਜਦੋਂ ਮਦੀਨੇ ਗਿਆ ਨਾ, ਕਬਰ ਰਸੂਲ ਤੇ ਮੇਰਾ ਰੋਣ ਨਹੀਂ ਖਲੋਤਾ। ਮੈਨੂੰ ਇੱਕ ਦੋਸਤ ਪੁੱਛਣ ਲੱਗਾ, ਹਰ ਬੰਦਾ ਕੋਈ ਨਾ ਕੋਈ ਤਸਵਰ ਕਰਕੇ ਰੋਂਦਾ ਹੈ, ਤੈਨੂੰ ਕੀ ਤਸਵਰ ਇੱਥੇ ਆ ਕੇ ਆਉਂਦਾ ਹੈ? ਮੈਂ ਨਾ ਯਾਰ ਕਦੀ ਅਗਾ ਨੇੜੇ ਹੋ ਕੇ ਹੱਥ ਲਾਉਣ ਦੇਣ। ਮੈਂ ਇੱਕ ਦਫਾ ਪਹਿਲੀ ਦਫਾ ਗਿਆ ਸਾਂ, ਮੈਂ ਜਾਲੀ ਸ਼ਾਲੀ ਸਾਰੀ ਚੁੰਮਿਆ ਨੇੜੇ ਹੋ ਕੇ, ਨਮਾਜ਼ ਦੇ ਬਹਾਨੇ ਪੂਰਾ ਮੈਂ ਥਾਂ ਚੁੰਮਿਆ। ਇੱਕ ਇੱਕ ਕਦਮ ਉੱਤੇ ਨਾ ਉਹ 7 ਸਤੂਨਾਂ ਦੇ ਅੰਦਰ ਮੈਂ ਉੱਥੇ ਨਮਾਜ਼ਾਂ ਦੇ ਬਹਾਨੇ ਸਾਰਾ ਚੁੰਮਾਇਆ। ਮੈਨੂੰ ਪੁੱਛਿਆ ਸੀ ਕਿਸੇ ਕੀ ਪਿਆ ਕਰਦਾ ਸਾਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਚੁੰਮਦਾ ਸਾਂ ਪਿਆ। ਕਹਿਣ ਲੱਗਾ ਕਿਉਂ? ਮੈਂ ਕਿਹਾ ਮੈਂ ਖਿਆਲ ਆਇਆ ਸੀ ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਥੇ ਖਲੋਤੀ ਰਹੀ ਹੈ ਕहीं। ਇਹ ਸ਼ਰਾਜ਼ੀ ਸਾਹਿਬ ਬੈਠੇ ਨੇ, ਇਹਨਾਂ ਨਾਲ ਮੈਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਗਿਆ। ਅੱਲਾ ਇਹਨਾਂ ਨੂੰ ਬੱਚਿਆਂ ਨਾਲ ਆਬਾਦ ਰੱਖੇ। ਉੱਥੇ ਯਜ਼ੀਦ ਦੇ ਦਰਬਾਰ ਜਦੋਂ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਮੈਂ ਗਿਆ ਨਾ, ਉੱਥੇ ਨਾ ਦੱਸਿਆ ਕਿ ਇਹ ਦਰਬਾਰ ਹੈ, ਉੱਥੇ ਯਜ਼ੀਦ ਬੈਠਾ ਸੀ, ਇੱਥੇ ਜ਼ਾਹਰਾ ਦੀਆਂ ਧੀਆਂ ਖਲੋਤੀਆਂ ਸਨ। ਯਕੀਨ ਕਰੋ ਤੇ ਸਾਡੇ ਕਾਫਲੇ ਦੀਆਂ ਬੀਬੀਆਂ ਵਿਚਾਰੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਗਈਆਂ, ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬਹਿ ਕੇ ਦੋਵੇਂ ਹੱਥ ਥੱਲੇ ਰੱਖ ਕੇ ਸਜਦੇ ਦੇ ਆਲਮ ਵਿੱਚ ਜੋ ਥਾਂ ਚੁੰਮਦੀਆਂ ਸਨ। ਇਹਨਾਂ ਮੈਨੂੰ ਆਖਿਆ, ਉਹ ਬੀਬੀਆਂ ਨੂੰ ਆਖੋ ਜਾ ਕੇ ਕਿਸੇ ਦੇ ਆਖੇ ਲੱਗ ਜਾਣ, ਅਗਲੀਆਂ ਜ਼ਿਆਰਤਾਂ ਵੀ ਕਰਨੀਆਂ ਨੇ, ਇੱਥੇ ਦੇਰ ਹੋ ਜਾਏਗੀ। ਮੈਂ ਜਾ ਕੇ ਆਖਿਆ, ਅੰਮਾ ਜੀ, ਭੈਣ ਜੀ ਉੱਠੋ, ਬਸ ਕਰੋ, ਚਲੀਏ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ, ਮੌਲਵੀ ਸਾਹਿਬ ਜ਼ਰਾ ਖਲੋ ਜਾਓ, ਸਾਨੂੰ ਇੰਨਾ ਕੁ ਥਾਂ ਚੁੰਮ ਲੈਣ ਦਿਓ, ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਥੇ ਖਲੋਤੇ ਰਹੇ ਨੇ, ਪਤਾ ਨਹੀਂ ਇੱਥੇ ਖਲੋਤੇ ਰਹੇ ਨੇ। ਹਰ ਬੰਦੇ ਦਾ ਇਹ ਕਿਬਲਾ ਆਪਣਾ ਇੱਕ ਤਸਵਰ ਹੁੰਦਾ ਹੈ। ਮੈਂ ਇੱਕ ਰਵਾਇਤ 10 ਮਿੰਟ 'ਚ ਪੜ੍ਹਨਾ, ਅੱਜ 3-4 ਮਿੰਟ 'ਚ ਪੜ੍ਹ ਦੇਣਾ, ਬਸ ਆਂਸੂ ਆ ਗਿਆ। ਮੈਂ ਹਜ਼ੂਰ ਤੁਹਾਨੂੰ ਮਿੰਬਰ ਦੇਣ ਲੱਗਾ। ਅਜ਼ੀਜ਼ੋ, ਆਦੀ ਨਹੀਂ ਸਨ ਇਹਨਾਂ ਮੁਸੀਬਤਾਂ ਦੇ, ਆਦੀ ਨਹੀਂ ਸਨ। ਮੌਲਾ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾ ਦੇਵੇ। ਸਹਾਬਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੋਇਆ ਤੇ ਚਲੋ ਸਹਾਬੀ ਦਾ ਹੀ ਕਰ ਦਿੰਦੇ ਹਾਂ। ਸਹਾਬੀ ਰਸੂਲ ਹੈ ਸਾਹਲ ਸਾਦੀ, ਉਹਨਾਂ ਦਾ ਨਾਂ ਹੈ ਸਾਹਲ। ਇਹ ਬੈਤੁਲ ਮਕਦਸ ਦੀ ਜ਼ਿਆਰਤ ਕਰਕੇ ਵਾਪਸ ਪੈ ਜਾਂਦੇ ਸਨ ਮਦੀਨੇ। ਰਾਹ 'ਚ ਸ਼ਾਮ ਆ ਗਈ। ਇਹ ਸ਼ਾਮ 'ਚ ਉਦਣ ਦਾਖਲ ਹੋਇਆ ਜਿੱਦਣ ਅਲੀ ਦੀਆਂ ਬੇਟੀਆਂ ਸ਼ਾਮ 'ਚ ਆਈਆਂ। ਇਹਨੇ ਪਹਿਲਾ ਜੁਮਲਾ ਆਖ ਕੇ ਨਾ ਜਾਨ ਕੱਢ ਲਈਏ। ਉਹ ਮੈਂ ਜਦੋਂ ਪੜ੍ਹਿਆ, ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਵੀ ਪੜ੍ਹਿਆ ਸੀ, ਉਦੋਂ ਵੀ ਮੈਂ ਇੰਝ ਹੀ ਰੋਇਆ ਸਾਂ। ਇਹ ਵੀ ਕਰਮ ਹੀ ਹੈ। ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਮੇਰੇ ਕੋਲ ਐਸੇ ਅਜ਼ੀਜ਼ ਬੈਠੇ ਨੇ ਜਿਨ੍ਹਾਂ ਦੀ ਅੱਖ ਦਾ ਆਂਸੂ ਅਲਹਮਦੁਲਿਲਾ ਬਹਿ ਕੇ ਸੁਣਦੇ ਹੁਣ ਤਾਂ ਵੀ ਇਹਨਾਂ ਦਾ ਆ ਜਾਂਦਾ ਕਰਮ ਹੈ, ਤੇ ਪੜ੍ਹਦਿਆਂ ਨਾਲ ਇਹਨਾਂ ਦਾ ਆ ਜਾਂਦਾ ਇੱਕ ਕਰਮ। ਬਸ ਇਹ ਕਰਮ ਹੈ। ਅੱਲਾ ਪਾਕ ਸਭ ਤੇ ਕਰਮ ਕਰੇ। ਮੈਂ ਹਕੀਕਤ ਕਰ ਰਿਹਾ, ਮੈਂ ਖੁਸ਼ਾਮਦ ਨਹੀਂ ਕਰ ਰਿਹਾ। ਮੌਲਾ ਦਾ ਇਹਨਾਂ ਤੇ ਖਾਸ ਫਜ਼ਲ ਹੈ, ਖਾਸ ਕਰਮ ਹੈ ਕਿ ਇਹ ਮੁਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦਿਆਂ ਇਹਦੀ ਆਂਸੂ ਇੱਥੇ ਤੱਕ ਮੈਂ ਡਿੱਗਦੇ ਵੇਖੇ ਨੇ। ਅੱਲਾ ਪਾਕ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੇ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ ਸਭ ਤੇ। ਵੈਸੇ ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਆਂਸੂ ਕਿਸੇ ਦਾ ਆਉਂਦਾ, ਜ਼ਾਕਰ ਤੇ ਇਤਰਾਜ਼ ਨਾ ਕਰਨਾ। ਜ਼ਾਕਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਤਨਾ ਆਪਣੇ ਆਪ ਤੇ ਜਬਰ ਕਰਕੇ ਇਹਨਾਂ ਦਾ ਮੁਸਾਹਿਬ ਪੜ੍ਹਦਾ ਹੈ। ਅਗਰ ਉਹ ਆ ਕੇ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕਰ ਦੇ ਤਾਂ ਤੁਹਾਨੂੰ ਪੜ੍ਹ ਕੇ ਕੀ ਸੁਣਾਏ, ਮੈਂ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ, ਲੇਕਿਨ ਫਿਰ ਆ ਜਾਣਾ ਫੇਰ ਵੀ ਕਰਮ ਹੈ। ਜੇ ਨਹੀਂ ਤਾਂ ਜ਼ਰਾ ਜ਼ਾਕਰੀ ਕਰਕੇ ਵੇਖੋ, ਇੱਕ ਵਾਰੀ ਮੂੰਹ 'ਚੋਂ ਕੱਢੋ, ਬੀਬੀ ਸਕੀਨਾ ਕਿੱਥੇ ਦਫਨ ਹੈ? ਹੁਣ ਪਤਾ ਲੱਗਾ ਜੇ ਜ਼ਾਕਰੀ ਕਿੰਨੀ ਔਖੀ। ਸ਼ਾਮ ਆਖਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਬੰਦਿਆਂ ਦੀ ਹਾਏ ਨਿਕਲੀ, ਫਿਰ ਬੰਦਿਆਂ ਦੇ ਮੂੰਹ 'ਚੋਂ ਸ਼ਾਮ ਨਿਕਲੀ। ਹੈ ਔਖਾ ਮੇਰੇ ਅਜ਼ੀਜ਼ੋ। ਇਹ ਜੁਮਲਾ ਮੈਨੂੰ ਖਾ ਗਿਆ। ਪਹਿਲੇ ਦਿਨ ਮੈਂ ਪੜ੍ਹਿਆ, ਮੈਂ ਇਕੱਲਾ ਸਾਂ, ਮਜਲਿਸ ਤਾਂ ਨਹੀਂ ਸੀ, ਉਦੋਂ ਹੀ ਮੈਂ ਰੋ ਪਿਆ। ਮੈਂ ਕਿਤਾਬ ਬੰਦ ਕਰਕੇ ਬੈਠਾ। ਫਿਰ ਉਸ ਤੋਂ ਬਾਅਦ ਰਵਾयत पढ़ी। सहल सादी आंदा है, जिस दिन मैं शाम में दाखिल हुआ मैंने 2 चीज़ों को महसूस किया। दुकानें बंद हैं, रश ज़्यादा। और जो दुकाना खुलियां होंगे रश होंगे ना, वो आंदा रश ज़्यादा तो दुकाना बंद ने। मैं हैरान हो गया जो दुकानदार नहीं, सौदा रहने वाला कोई नहीं, ये रश का है। अगली गल जी लिखी है तो कलेजे नूं दिल नूं हथ पै जाना है। आंदा मैं हैरान हो गया, शाम के खाली बाजारों में आवारा गर्दों का रश था। आवारा गर्दों नूं आंदे जिहड़ा सज्जो खब्बे खब्बे सज्जे बगैर काम तो फिरे। मैं एक बंदे नूं पुछया की होया, उन्दा यजीद फतह हासिल कीती है, कैदी आ रहे हैं, कित्थे? कहने लगा अगले चौक तो सज्जे पासे। आंदा मैं चौक जाके सज्जे वेख्या, मेरे पैरों थल्ले जमीन निकल गई। बंदियां दे कटे सन
नोका 2-2 इंच सरां चो बाहर इथों नेज़े गुजारे। आंदा मैं सहाबी सी ना, हैरान हो के कहने लगा वो नबी पाक ने ते काफरां दे सर कट्टण तो मना कीता, नबी पाक ने ते मुसला करन तो, कन कट्टण तो, होंठ कट्टण तो मना कीता। ये यजीद मुसलमान है जिस बंदियां दे सारी कट के ते नेज़ियां दे उत्ते सवार कीते ने, होर कोई तरीका नहीं सी। इथों नेज़े गुजार के सर चो कट्टे ने। आंदा मेरा ज़हन मन गया जुल्म होया, बगावत नहीं हुई। आंदा अजे मैं सोच रहा सा जुल्म होया, पहला मेरा ज़हन सी शक च, मैनू यकीन हो गया जुल्म होया। चौथा नेज़ा मैं वेख्या, सर छोटा सी ते नेज़ा ओडा ही सी। आंदा जदों उस बच्चे दे सर चो नेज़ा मैं गुजरिया वेख्या, मैं क्या सिर्फ जुल्म होया। आंदा दूजा मैं वेख्या ते मस्तूरात ने बगैर पलान तो सवार ने, हाथ पिछे बद्दे ने, वाल सामने लटके ने। आंदा जड़ी पहली बीबी मैं वेखी है ना, जिथे ओदे वाल मुकदे सन न पे उतों खून दे कतरे पे डिगदे सन, ओनू लोकां सर च पत्थरां नाल मारिया सी। मैं हैरान हो गया, शरीफ एडी जदों रस्सी चो साह निकलदा सी उदों आंदी सी वाह हिजाबा हाल है मेरा पर्दा। आंदा मैं दो शावां वेख के थल्ले वेख्या ते एक ज़ईफ कोलों मैं गुजर गया। मैं पढ़ छड़ी है रवायत, एक ज़ईफ कोलों मैं गुजर गया, जिथे गली भी मुकदी सी अगों इंज गली मुड़दी सी। जिहड़ा मैं पढ़िया रवायत, इथों गली जांदी सी अगों मुड़दी सी, जिथों गली आंज हुंदी सी ना मुड़ के उत्ते आखिर ते ऊंट खड़ा सी आखिरी। आंदा मैं उस ऊंट दे पिछों दी गुजर के ते इस गली च दाखिल होने लगा ते मेरे कन्ना ते आवाज़ आई, सहल तू सहाबी रसूल है ना। आंदा मैनूं इंज लगा जिवें पैर नूं किसी जंजीर पा ली। मैं उत्थे रुक के ना ऊंट दी पुश्त पिछे पुछया, बीबी तुसी किसी छत ते हो, किसी मकान दे अंदर हो, बाजार च हो, कित्थे हो, मैनूं किवें जाणदे हो। बीबी जान तुसां आख्या सहाबी रसूल। दूजी आवाज़ आई, हो सका तू 3 दिन मेरे घर मेहमान रहा है, जिहड़ा गर्म पानी तेरे पैर धोने वास्ते मेरा शौहर लियाउंदा सी, वो मैं भेजदी सां। 3 दिन खाना गर्म आउंदा रहा ते बिस्तर तेरा नरम मैं बनाती रही हाँ। बीबी एक बारी दस सकते हो, गुस्ताखी ना समझो कि मैनू याद कराओ। और मैं कूफे दे बसन वाली हाँ, मेरे शौहर का नाम अब्दुल्ला इब्ने उमैर है, वो कतल हो गया तो मैं कैद हो गई। उस आख्या कतल कित्थे होया, उस बीबी आख्या करबला। तुसी कैद कित्थे होया, फरमाया मैं कैद भी उत्थे ही हुई हाँ जिथे वो कतल होया। हो सका बीबी मैं तुहाडी मेहमान नवाजी का शुक्रिया अदा करना, तुसा 3 दिन मैनू नबी दा सहाबी समझ के, तेरे शौहर ने अपने आप को अली दा नौकर समझ के मैनू किसी सराय च नहीं रहन दिता। उन्होंने पता लगा मदीने आया नबी दा सहाबी है, वो अली दा नौकर सी, मैं मुस्तफा दी नौकरी की। उस मैनू कमाल अंदाज ना रखे ते मखदूमा बीबी तुसी हो इस बाजार च हुण कित्थे तुहानू लैके पै जांदे ने। उन्हें आख्या इत्थे अगे ना कोई यजीद दा दरबार दसदे ने। दूजा जुमला मैं छड्डन लगा, उस आख्या इस बाजार चों गुजार के तेनू खड़ना ने। चीख निकल गई ना सहाबी रसूल दी। उस आख्या बीबी मैनू रब्बे काबा दी कसम है, जेड़े बाजार चों मैं गुजर के आया ना, ए अली दे नौकर दी बीवी दे काबिल नहीं। किन्ने बंदे दी हाय निकली है, बाजार अली दे नौकर दी ज़ौजा दे काबिल नहीं। आंदा उस बीबी ने ऊंट दी कोहान ते टक्कर मारी बदे हाथां नाल ते रो के कहन लगी, अली दे नौकरां दे नामूस नूं रोण वालिया, जेड़ी सारियां तो अगे कह दे ओ अली दी बेटी है, जड़ा सर सब तो अगे हुसैन इब्ने अली दे, जिन्हों ज़ईफ समझिया ओ ज़ैनुल आबिदीन है, उथों दौड़िया। आखिरी जुमला मेरे इमाम दे कदमां ते टेक के कहन लगा, मैं नहीं पुछदा सर किदा, मैं नहीं पुछदा अगे बीबी केड़ी है, इन्नी गल दस दो सिर्फ अंता ज़ैनुल आबिदीन अंता सैयदुस साजिदीन। रो के फरमांदे ने सहल मैं अली ज़ैनुल आबिदीन हाँ। जदों मैनू किसे इंज वेख्या उन्हें पहला सवाल किया, अब्बास कित्थे वे, तू ना पूछी मैं उजड़ गया। ना मेरा अब्बास जैसा चाचा रहा, ना अकबर जैसा वीर रहा, मेरा बाबा शहीद हो गया। कदमां ते सिर रख के कहने लगा, इको गल दसो मैनू मरन की इजाजत है। मौला फरमांदे ने क्यों मरना चाहना, कहने लगा तू अगे मुवद्दत दा की सबूत दिया, इस चौक च खलो के यजीद ते लानत करांगा, वो मैनू कतल करनगे, तुसी सिर्फ मैनू इन्ना यकीन दवा दिओ मेरा सर कट के विचों दी नेज़ा गुजार देणगे ना।
اگر نیزہ میرے سر چو گزر جائے بروز حشر میں آئینہ نال جنت جاواں تے تواڈے نانے نو آکھاں گا کہ میری خدمت قبول کرنا. میں تیریاں تیاں نو انج نہیں ویکھ سکیا, میں تیرے پتر دا سر لوگ تے نہیں ویکھ سکیا. واہ زین العابدین علیہ السلام تواڈی کریمی. مولا فرماندے نے اچھا انہاں لوگاں نال جنت جان واسطے ایڈی بڑی قربانی پہ دینا ہے, جے تو میرا ایک کام کرے قتل ہون دی لوڑ ہی نہیں, میں تے انہاں دے نال ہی بھیج دیاں. میں شہدائے کربلا جسنو شامل کرن دی سند دینا, میرا ایک کام ہے. ہاتھ کمب دے جوڑ کے کہنے لگا, ضعیف آدمی سی, کہنے لگا جی میرے نال توانوں کیڑا کام, میں کمزور ہاں. فرماندے نے میں وڈی تیرے تے بوجھ نہیں پان لگا, اسی جنت ایڈی مہنگی تے ویچ دے ہی نہیں جیڈی تو سمجھیے. میں بالکل تینوں آسان کام دسن لگا, کریں گا ہو سکا ایک واری منہ چو کڈو, میں نبی دی طرح تہاڈا حکم مننا, جی میں پیغمبر دا مندا سا اوویں تہاڈا حکم مننا گا. تسی نسل رسول ہو, ایک واری منہ چو کڈو. آخری جملہ سنو گے اے تے شاید دل کسے دا پسیج جائے. میرے مولا فرماندے نے پھر میرے تیرے نال یہی کام ہے, قتل ہون دی لوڑ نہیں, گھر ٹر جا, تیاں انتظار پئیاں. ہائے ہائے کہنے لگا مولا تے تسی فرمایا ساڈیاں تے جنگلائے جرول کے بنی, ساڈیاں تے قبراں نال قبراں نہیں بنیاں. کام صرف ہے نا جدوں محرم دا چن چڑھ پوے نا اپنے ویڑے چ پھوڑی بچھائی, تیاں ویڑے چ بھائی تے اچھی اچھی آکھی اجڑ گیا ویڑا بطول دا, بازاراں جرول گئیاں نے تیاں رسول. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.